كسو دوادا داو ديال وراركي قدن بيه لا سعانود قدب بدا داون دونتان وحا كميدا عيدا مدا هيل والال اي قوتا دا فول مرودي او اسو روقان سدي دنكا مغالا دا لا سعانود سي قيبوغا نغضان عيدا كدفاعان ايو الكودا اي حاقو ديريركا SSC خاتمو سركال سري او عيدا مدا SNM اي مامولكا سومالي لان وغيريو دي تلسكا غوج عده كدب دقال كدح قرحي عيدا مدى SNM اي هالكاسي كسوغن قدوميها حزبiga اعيد فيصل علي ورابي او مركلة كهدلي دقال كلا سعانود شيغينا ان دقال كلا سعانود اي كدن بيان كوح او شيغينا اي كهرتي مدحوينيه هوري سوماليا مدن محمد سياد بره فيصل علي ورابي او كوعلا علي قرادده كانت البداية إن لغا سارو مغالا دلا سعانود عيدا مدى هرتي اي هيل والال قدو بدا يقار كلي او فافاسان ايا داون دونتان داوده هديا نغو عصوب تهي نغو سو بير چانل كان سبسكرايب سار سياد اوغم ان نغوتو صاحي بدا هلو وراركا آنو هل كان سو جلينو اي نكو بلو ناد داودا يال عيدا نكا هيل والال اي قوتا دا فول مرودي ايا او سو روقان سدي دنكا مغالا دا لا سعانود اي حرون تا قبل كسول عيدا مدني ايا وحا اي قيبكا نقونا يان عيدا نكا دفاعان ايو ديگان كو دا اي حقو دير كا SSC قاتمو وحانا عيدا مدني اي شيغان ان اي ديارو يهين ان والالو هودا اي كلا قيب قاتان دفاعي دا dulka gobolka sool oo ay ku soo duuleen ciidanka maamulka Soomaaliland xilli ciidamada SNM ay isku dayayaan in magaalada Laascaanood ay xoog ku qabsadaan waxaana ay ku fashilmeen dhamaan weeraradaasi ay soo qaadeen ciidanka maamulka Soomaaliland horta sheekada wixii dhaaf weeyda gooj cada gowdha gooj cada laba maalmood maalin saddexaad anaga ka furayna garoon ciyaalka heer Laascaano banooniga ku ciyaaraan anaga ka furayna ciidan karo waa ciidankii hiil walaal waa ciidankii suwaaqroon waa ciidanka laba magac bacay fool maroodi halkan waxaan malayaa ururadii Umar Samatar sidoo Umar Samatar u xoreeyay ila Ethiopia ciidankan insha Allah ila Hargeysa soconeyna fool ila Burhan soconeyna insha Allah Allahu Akbar Allahu Akbar Allahu Akbar Allahu Akbar beelwaanta suwaaqroon xuduudeeda ku dhan haday mid ahaayeen kul xuduudooda dhamaan halkan ku dhan إن شاء الله هرينا ويوترين هذا النهيل والعرب والسعودان هرين السعودة إن شاء الله بإذن الكريم وأقرينا إلى هرقيسة وحانا لها قوتة فول مرودي وكتر سن قوتة مارت عمر سمتر وهذا أنا السعودة لاسعانو وحانا السعودة وينا عيدنك قرد فول واسيقاني إساقي سواخرنا واسيقاني عيدن وحوية سواقي سواخرون إساق عيدن سو شاق ما يسوي وحوية هرتبة تغيو شلبا قولك لا تكتايا وحا ميقا لكن ساقي سوى اخرون عيدن سو شاق يسامج له طبانك قاري وكسو عده باسو افجرا يقوش عده وحوية سفعان بيسوي غاني سوى اخرون يو ساق عيدن سوى شاقين ما يسوي ان شاء الله وحا نسوقينا وحوية واسو سوى افجرا نسوقينا دانتا كنتم تانين قوش عدهين دانتا كنتم تانين بانسوقينا شاق sidoo kale taliska gooj cade ayaa waxa dagaal uu ku dhaxmaray ciidanka maamulka Soomaaliland waxana dagaalkani uu ka dambeeyay kadib markii ciidamada SNM dagaalkaasi uu ka dhaxqarxay oo ay ku dagaalameen hub la sheegay in halkaasii la keenay ciidamada beeshay saaq dhaxdooda ayaana hubkaasi ku dagaalamay waxana daqiiqadii ugu dambeeyay wararka naga soo gaaray iyo taliska goojacade ay sheegayaan in israsaasayntaasi ka dhacday goojacade sarkaal sare oo ku dhaawacmay haatan uu geeriyooday sarkaalkani ayaa la sheegay inuu ka soo jeedo beesha Sacad Yunis uuna u dhintay dhaawac rasaas ku dhacday gudoomiyaha xisbiga mucaaradka maamulka Soomaaliland ee u cid Faisal Cali Waraabe ayaa mar kale si adag uga hadlay dagaalka Laascaanood waxana uu weeraray beesha Majeerteen oo uu sheegay inay ku soo duushay maamulka Soomaaliland Faisal Cali Waraabe waxa uu sheegay in dagaalka Laascaanood ay wadaan gurub uu ku tilmaamay haraadigii Siyaad Barre oo uu sheegay in la aasaasay xilligii mudane Farmaajo uu ahaa madaxweynaha Soomaaliya waxa uu sidoo kale sheegay in Soomaaliland uu yahay qaran jiro Laascaanoodna ay ka tirsan tahay maamulka Soomaaliland Faisal Cali Waraabe oo aad uga calaacalay arrinta Laascaanood ayaa waxa uu ka dalbaday garaadada gar ahaan garaad Jaamac garaad Ismaaciil ganacsade Jabuutaawi
يجرددها كلبا إن ريدتك دي بقصو عليان لاسعانود سيدو كلانا وحا او كدل بداي إن قريها لغا سارو داد او شيغي إن أيسان ادلان إن لاسعانود او كسوغن وعانا او يري جرادد وحان لأي يهي جراد جامعي آنس نقاني جراد جامع جراد اسماعيل يجنع سادة جبوتاوي وحان إذن لأي يهي دادكي نسو عليا اسكا سارا guriyihiin dadka aan meesha u dhalanin ee joogo ee khamriga ku cabayo nabada qaata ayuu ku yiri Faisal Ali Waraabe garaadada iyo wax garadka oo fariintaasi u dirayay sidoo kale waxa uu ka dalbaday dawladda federaalka Soomaaliya in ay ka qabato maamulka Puntland oo uu sheegay in ay taangiyada dagaalka ay ku soo daabulayso magaalada Laascaanood Faisal Cali Waraabe waxa uu soo hadal qaaday magacaabistii Cabdikariin Xuseen Guuleed waxana uu sheegay in wada hadalka Soomaaliya iyo Soomaaliland kaliya laga wada hadlayo hal arrin oo ah sidii wax loo wada qabsan lahaa Faisal Cali Waraabe waxa uu sheegay in laga doonayo dawladda federaalka ay ogaato inay yihiin Somaliland iyo Soomaaliya laba dal oo isku jiro dagaalkan Somaliland maanta ka socda ee lagu soo duulay Somaliland ilaa saacado laga bilaabay horta waxa wada waxa weeye waa G21 waana Haraagi Maxamed Siyaad Bare gruubkaas waxay abuurmeen 5 sano ee هي مامور كمودشة وهي فرماشو فرماشو وحو دمعي وبوغو اللي يمي اهد انو اللي سيه محمد سياد بري سوعليه هدا اوكتي مركي بارتوحو بلابي انو بتالدي محمد سياد بري بري لقو قويي انو كتاهو ماشي مودشو بوغي سي ايو اللي يمي وحو كوفا كري مركا او خبران تكاش لكتي انو دادكي محمد سياد بره مغانا سايه جباديه كاعت خالي اي الهي سبحانه وتاك وكا كوش كسيه انو كاعت خالي دوني وكسو كاعر قصتو تاسوا خلافكو وينا وكاني اساقا اي احمد مدوبي ايو ديني ومنك اورن ايو USB منك اورن ايو SSDF يانا ومد غارة وغوسي تيوه عرقوسي ايو انو دوشا خسارة سومالي دي سوماليا بوغي محمد سياد باري ابنتها اس دي طبانكو قبل وها دل كان سومالنا ايو دل كان سوماليا اللي بدل او حر احا قاتي عانا لحي لباتن كي چون يكو دي چولاي منو وحا لغا دحلي لح دقمو ايو اللي سبلستريق ما لقى هذا وسومالاند سبلستريق سيلع بلستريق هرقيسة بربرع برعو باس عنود إيريقابو يه سبلستريق باس قري سومالي وحلقة دحلي ليح قبل قبل كما تشيرتينيا مدو هيران بنادر جوبودة سرية جوبودة حسي ما كسر الله شيءه، واحد سيلو كله دكانا، أنا وديس كمان سقى جامي كرينة ولا كله قرانة. سومنا وقارن كره، كري أدو كنا كشره، حوق لجو صور عصري، وكري بإذن الله كريم، على كلا إله إلا الله، هو اللي يحصل الإيمان بإذن الله كريم. أكو خسارين بالعيا. ما كان واحد كهالنا إرجع عبد الكريم كهالنا. إرجع عبد الكريم وحويه أرتعنا بو سيناي وحسمية إرجع وده هذا الصومال هذه الصومال. أدنى أيكم غاب. أدنى أيكم غاب. ولو تشوفت أدنى بس أدنى. أنا وصدام صومال يا الصومال وده هاليان مدو مالك وده هذا الدوم إن شاء الله تعالى. وحنا كوال هالي دوناهم سيدان وحوود قبصان لهم لابد دولة ولالة وسيدي لحدن كي كويشي يلحدن حن كويشيني انا وحسكو درسانو لابا رئيس وسارة جري لابا بعلمات جري ما انتنا هور تسوه مالينا حق غرتو انا قول لباتات ترسان ميني
labadalo isku jireen oo waan anuu ka baxnay midnimadii aan lixdan kii ku dhaleen bilaa shuruudaha ay weeyeen ku sameeyeen abayaashay waanu ka baxnay la taha gareen in maanta labadii Soomaaliya iyo Soomaaliya kala baxeen oo midna cidna taawna midna ay taagan tahay midna ilaa hadda aanay taagnayn oo iyadu u baahan horta inay midowdo iyadii inay midowdo maanta Soomaaliya waxaanu lahaa ma jirto ismaaya waad aragto ciidama gaari lahayd أدون كلام مع عملية، ما تشيرتني وأركته وقار، هرشة بالمشى قيسو، هين قل مدو مشى قيسو، هرت إدوكو إذا سوها قاتية، أو قدك في الصومالية، كود ضيدو أو سوء عليا، ما كان صارون كرتا أول هذا له، إما هو حنودي يارون كول هذا له، هدا له، إنا ينوح سيدا وحوض قفصان لهن. هشي سيدي هوري ان ودغاني الشيخ شريف يو حسن الشيخ سيدي اسوئلين لهيدين او جوي وناغسن او ولااليما او خو ودا قبسن كرنو او سكيورتي وشان ان لا ودا حدلا فيعن لكن ودا حاله الصوماليه الصوماليه وقت كان كدع كاري ما جرو انا دورشينو غلينا ايدو كدا وها كو جيرتان اوبريشن با كو جيرتان يا ما انا ساي ودا كساريسان إن السيدة مغانا ساي إتوبيا اللي هي بوليس أبا بيسي إدو كنا أبا بيسان دولة قولة إيدما ساميسان إيا هادة بلنا دو حلالة تانجي أنكو عاوين على سعال تانجي دي كو عاوين سو بري أدي كو دقال المايا حاجات كو عركتي دولة قولة مدحوين لهو وأدو كلا معامل يو وعيدام لهو هشيس دولة لسو ساميسان يو هبلا سيني حاجات كو عركتي حبا إذا قلدم مالي هاي صومالي هاي سميستا وحان تشعال حي إنا نيقنك هالو أضياش لي وإيمانيا وياسك لأنو هرتوحو نقاني بيشا إنو إيمان وحلا إلا إيمان داير بانو نقانا وياسك كد ديجي مغانا سايلا قروي قروب كوتا أنو فيسالحان يحسبيحان حدا نكالي سود دايو يو جروب كيسة هنروح وعرقنا هون أنا تقلت كي كهراء ودعي الجرايد ده خب خودي وطا إذا ما دودي وطا عن الصومالي ستة لقيسه ده لس عنهم نمانك جروب لقيسه فاتحي لس عدو يمي ويدين لس عدو مكر السمين وحكوا هاليين إن هندنا ما عند الصومال لان ليروى إيمانيا و تودي با أبا هانتي تودي با يا قسم تودي با قسم وحول الحديد له سومان لان يسو يلاس عانت فيلاس عانت ولي يلي نويل الحديد داقن باون لان هاي ولي يجيد بون في السنشري انت هستان وضن نولين ما انت فراش الشيء ها كتري فراش الشيء ها كبح وحالي قراد ده مركر واحد لاهي قراد جامع قراد اسماعيل شابو تاوي داد كانوا اشتغاني أنا قرأت سليمان مع الله ربنا كريم ربنا مبارك دتكي سعلي إسكا سارة دتكي قريهو دي أكا سارتين أي سوق قلين دد آن ميش أقول لاني أي خمس يكو أبي أي عردو مركوف سانية أي دتكو بلغي سانية كسارة مالي إلهي كبغو سبحانه وتعالى نبض قاطع نبض لمديدو وحين نروح ما لوها جاي سننا وحين نروح ما لوها جاي سننا تولد نروح عليها إلا حدها أنا نوم وقت الدولة دوس إن أروح الله يروح استراتيجية الله سبحانه كسب سام إنه دلود ما شرته وان نبع وتكسك تطوبة إنه كاسهاي تورش تدي من حوله كسويسة وقبيو الله سبحانه دو كسويسة وقبيو ذلك دقالي سوادي أركها الكماري وقبيو ذلك وحب هاي إنه الصعره ذلك وحب هاي هاي إنه شقيه كل يوم إسكافر ليه يا كل يوم هربان ويا رانيا تدلقو ما وديكروا
dal lagu ma saa lagu ma wado dal wax lagu wada siyaasad iyo istaraatiijiyad iyo wada tashi ayaa lagu wada waxaan shacabka reer Soomaan leeyahay waa tobanka u dambeeyay dadkeenu aad iyo aad bay u tabaaleysan yahay hala isku naxariisto hala isku naxariisto kama hala furo aakhiro waxa la dhigto mustaqbalka Allah subhanahu wa iska horaysiis saaysi dhigta hala isku naxariisto haloo gargaaro dadka fuqarada ah in iidi kareen in afri haysan haloo gargaaro ciidamadeen in haloo duceeyo wixii loo tariyo haloo taro dagaalkan laascaanood waxa leena garaado haweenka iyo caruurta talalka daaya idinku taliya taliya idinku tacliimta taliya siyaasiyiinta taliya waxa wadan wax suurtagala maaha rabadan kariim rabadan mubaarak ilaahay inaga aqbalo ilaahay nabadda inagu adkeeyo ilaahay soomaalina subxaanahu wa tacaala iyo muslimkaba ilaahay subxaanahu wa tacaala guushaas iyo nabadgelyahaas iyo intaas ayaanu ku soo gabagabeynaynaa daawadayaal muuqaalkan aad daawanayseen fadlan hadii aad ku cusub tahay channelkan subscribe saar muuqaalka like saar si saaxiibo badan uu u gaaro waana mahadsantihiin